دیما دیمترا توار پر جنگ کنتے بلوچی لبزانکارے، شاعرے کہ آئی ءَ بلوچی ساز و زیمل ءِ سرا یک مزنیں کارے کتا۔ بلوچی میوزک پروموٹر کہ گلے آں جوڑ کتگ ءَ، آئی ردا آئی بازیں مراگش ہم انعقاد کتا، آرٹ کونسل ردا۔ تو ما لوٹاں کہ آ بھی بیت وتی گپاں شمئے دیما بیاریت کہ آئی ءَ چہ پیم ءَ ناکو پیدک مارتا۔ اسحاق خاموش، شمئے چاپانی توار۔ منتوار آں واجہ زر خان بلوچ۔ دیوان ءَ نشتگیں منی براہندگاں، واجہاں، لالا فقیر محمد، رمضان بلوچ، عابد براہوئی صاحب، حاجی عبدالسلام، خان محمد غلام محمد صاحب، رئیس ماجد و اے دگہ واجہ و براتاں و دوستاں۔ مرچیگیں اے مراگش دیوان کہ مہردر ءَ داشتگ، ما سرپد بن کہ اے پروین ءَ گوں وتی ٹیم ءَ یک باز مزنیں جہدے، مزنیں کارے کتگ کہ ناکو فیض محمد ءِ سرا اے مراگش برجاہ داشتگ۔ ایدگہ وا اشکنگا ناکو فیض محمد یک نامے کہ آ یک گشندہے، یک سنگرے، یک فوک سنگرے، بلے منی وانشت و منی مطالعہ و منی ہما کہ بازیں چیزاں چارگا من سرپد بن کہ ناکو فیض محمد ءِ کنٹریبیوشن، واجہ حبیب حسن صاحب نشتگ، آ اے درستیں چیزاں کسے زاناں ہاں دیستیں، آئی ءِ کنٹریبیوشن کہ استیں پہ لبزانک ءَ، پہ لٹریچر ءَ، پہ موسیقی ءَ ہمینچو باز انت کہ ما، منی پیمیں مردمے، نازانتیں مردمے آئی ءَ ڈسکرائب آ وڑا کت نہ کن، پرچا کہ من میوزک ءِ مردمے نہ آں، من ساز زیمر ءِ الف بے ءَ چہ واقف نہ آں، زانتکار نہ آں۔ کہ چونکہ زرخان ءَ گوشت کہ مئے یک آرگنائزیشن بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ آئی ءَ رحیم بخش ناز ءِ واسطہ، استاد نورل ءِ واسطہ و کوئٹہ ءَ 19 اگست 2023 ءَ ناکو فیض محمد ءِ واسطہ یک باز مزنیں پروگرامے برجم داشتگ کوئٹہ میر نصیر خان نوری آڈیٹوریم ءَ۔ ناکو فیض محمد، چونکہ واجہ اصغر علی آزگ ءَ گوشت کہ آ کسرکند ءَ ودی بوتگ، 19ویں صدی ءَ بزگی ءِ زندے گوازینتگ ئے، اودا چہ لڈ ءُ بار کتگ، وھدے اتکا ادا۔ و منی ہیال ءَ ہمے 921 ءِ 30 ءِ زمانگ بیت کہ اے زمانگ ءَ مزنیں کساسے ءَ بلوچاں لڈ ءُ بار کتگ۔ اے ردا واجہ عیسیٰ بلوچ ءَ یک جوانیں کتابے نبشتہ کتگ ہمے لڈ ءُ بار ءِ سرا کہ آ دمگ ءَ چہ مردماں لڈ ءُ بار کتگ و ادا اتکگ انت، جاہمنند بوتگ انت و ادا یک باز جوانیں کردارے کسے ادا کتگ، کراچی ءِ توکا نشتگ انت۔ آ راجمان بہ بی، لٹریچر بہ بی، آ زبان بہ بی، ہرچ پڑا کسے مئے مردماں ادا وتی ہما کہ کنٹریبیوشن ءَ آناں داتگ۔ ناکو فیض محمد ءِ زندگی بزگی ءَ گوستا، آئی ءَ کہ ہماڑی ءَ کہ استیں ادا کار کتا، ہمالی کتا، بلے آ خوشدلیں مردمے بوتگ کہ آئی ءَ وھدے کہ بیگاہ کاراں چہ دم برتا، گڑا سجہیں مزدوراناں لوٹائینتا، بیا بھئی زہیروک گوشدار۔ ناکو فیض محمد شروع بوتا زہیروک ءِ جنگا۔ گڑا ہمے زہیروک ءِ جنگا ہما کہ استیں منشی ءَ چہ کارا کشتگ، بھئی تو کار کن ئے، اے مزدوراں زہیروک گوشدارائین ئے۔ یکے وھدا ناکو فیض محمد ءِ کہ استیں نوکری شت۔ اچھا، پدا 3 سال ءَ تاکہ آ پدا ادا کاملہ ءَ کہ استیں تریت ہمے روڈ سرا تمبورگ جنت، تمبورگ جنت، مردمانی دلا شادان کن۔ اچھا، مکن مکن بی بی یک زمانگے کہ استیں ادا سید ظہور شاہ ہاشمی ایں، لالا فقیر محمد صاحب شتر سرپدیں چماں چہ کوہنیں مردمے، واجہ مولانا خیر محمد ندوی صاحب ایں۔ و مراد آوارانی و دگہ لہتیں مردماں کہ آ سر پر کنگا بلوچی لبزانک ءِ پڑا۔ منا باز افسوس بیت کہ ما سہبیگیں زیکین کہ ناکو فیض محمد ءِ بارہ وانگا ہاں، دری مردم کہ استیں ناکو فیض محمد ءِ کریڈٹ ءَ زورگاں کہ فلاں مردم ءَ پروموٹ کتا، اصلا اے تاریخ ءِ مسخ کنگیں، گار کنگیں کہ آ گوشگا کہ زید بخاری، زید بکیرہ، بھئی آئی ءَ کہ استیں ناکو فیض محمد کہ استیں پروموٹ نہ کتا، دگہ مردم بوتگاں، اے پشتا قصہ ای استیں۔ 949 ءَ 25 دسمبر ءَ کراچی ریڈیو ءَ استیں بلوچی پروگرام مراگش کہ بندات با۔ نوں ما ناکو فیض محمد ءِ ہما کردار گوشاں کہ آئی ءِ کرد چی ایں، مئے پیمیں نابودیں مردم ہچ نہ کتا بس لبزانک ءَ۔ گڑا ریڈیو ءِ کہ استیں زید بخاری کہ استیں ڈائریکٹر جنرل، آئی ءِ گوما خیر محمد ندوی صاحب، دگہ لہتیں مردم رواں ملاقات کناں کہ سر ادا دگہ زبانانی پروگرام است۔ گوشی کہ بارت ہما ریکارڈنگ روم ءِ توکا ندوی صاحب ءَ اے گپ منا ندوی صاحب ءَ منی وتی جند ءِ کرا اے گپ جتگاں، وھدے کہ آئی آفیس چیئرمین ہوٹل ءِ کشا مہراب خان عیسیٰ خان روڈ ءَ یک کسانکیں کوٹی ءِ سوگات ءِ دفتر ءَ، چونکہ من چہ وتی اسٹوڈنٹ لائف ءَ ہشتمی کلاس ءَ بلکہ ہفتمی کلاس ءَ سوغات ءِ تہا لکھگ شروع کتا و ما پبلش بوتگاں سوغات ءَ، وہدے کہ ما گونڈوے بوتگاں۔ تو ندوی صاحب ءِ گوما یک بلائیں نزیکی بوتا۔ گوشی مارا کہ استیں برتگے اودا ہمے مائیکروفون پیش داشتے، گوشتی چی اے مائیکروفون اے؟ گوشتی نا، اے مائیکروفون ہی نہیں، اے کوریں چاتے، تئی کرا ہمینچو مواد ہستے کہ تو کوریں چاتا پر کت کنے، بیا باندا تئی واسطہ در ریڈیو پروگرام بندات بی۔ ما و حیران بوتیں۔ کتاب بیتا صدائے بلوچ، منی خیال ءَ واجہ لالا، منی خیال ءَ چاپ بوتا، زمانگ ءَ اخبار تا صدائے بلوچ، دگہ کرا مئے کرا کتاب نہ بوتا۔ گڑا ما کتابے لکھگ شروع کتا، گڑا پدا ایوب ءَ گندریں بوتا، گوشتے شمئے کرا فنکار، ازمکار، ایشا۔ گڑا سید ظہور شاہ ہاشمی و واجہ ندوی صاحب، آ سارا یکیں مردمے کہ آ بلوچی ءَ، زگریں بلوچی ءَ، بلوچی میوزک ءِ شریں دروشم ءَ کسے پیش دارگ ءَ، آ کئے؟ ناکو فیض محمد ءَ۔ اے ہما ناکو فیض محمد ءِ کرا کہ سر تو بیا مئے گوما ادا ہوار کن، مئے ادا ریڈیو پچ بوگ ءَ، تو بیا مئے کرا ادا لہتے سوت بگوش، لہتے چیزاں ریکارڈ بکن۔ ناکو فیض محمد کہ استیں آورتا ریڈیو ءَ، خیر محمد ندوی صاحب ءَ او سید ظہور شاہ ہاشمی ءَ۔ کسے کردار، ہاں، آنی پلیٹ فارم آنی بوتا، ریڈیو آنی بوتا، بلے دیما آورتا اے مردماں۔ ناکو فیض محمد ادا بلوچی گوشی، بازیں چیزاں کسے دیما کاری، سوت ءِ زگریں دروشم ءَ دیما کاری، بلے ایشی ءَ چہ پیسر ناکو فیض محمد ءِ کہ ہما سفر ایں، سوت ءِ جنگ ناکو فیض محمد رندا بندات کاں۔ پیسر اے زمانگ ءَ کہ ناکو فیض محمد کہ لینا کہ شعر گوشی، اصلا شعروند گوشی، کلاسیکل شعر گوشی۔ آ وت گوشی، واجہ بشیر احمد وتی یادداشتانی توکا گوشی کہ ناکو فیض محمد ادا چہ لانچا سوار بی، بوجیگا رو گوادر ءَ تیاب ءَ وپتا، ریکانی سرا وپتا۔ گڑا اودا ریکانی سرا شپا واب نے، مگسکے منگوڑے، دور ءَ چہ توارے پیداکی، کئی توارے پاد کے وابا بست کا، چہ موسیقی زیمر اچھی چیزے کہ اے مردم ءَ گنوک کاں، شیدائی کاں، آ وابا چہ پاد کا۔ ناکو فیض محمد رو ہمودا کسے یک مردے شعر گوشگا، ہندی گوش دارگا لگی۔ چی کئیں مردے شعر گوشگا ایں؟ چی ملا رمی، چی ملا رمی ہمیش ایں؟ رو ملا رمی ءِ کرا، نام پیسرا اش کتے۔ گوشی ما واجہ تئی بلائیں شیدائی ءَ، تو منا ہیل بدے، بسکارے موسیقی ءَ۔ گوشی تو کجا نشتے؟ جست کن، چوشا شر تو منی ہمراہ بو، من ترا کہ استیں گوشاں۔ گڑا ملا رمی ءِ کرا بازی چیزاں در پارتے ہیں، باز چیزاں سکی، پدا سالمی ءِ کرا، اے بلوچی ءِ کلاسیکل شعربند ءِ مزنیں کسے نام بوتگیں وتی زمانگ ءَ۔ اچھا، یک روچی گوادر آئیں ناکو فیض محمد، شے غریب شاہ ءِ نام شما اشکتا، پلیری ءَ باز زاناں، راہیلا من کلا آئی ءَ، ڈاکٹر راہیلا نیتکا، پروین۔ آئی آ زانت، آئی بارہ بیک گراؤنڈ ءَ زانت، شے غریب شاہ۔ گڑا ناکو فیض محمد رو شے غریب شاہ ءِ کرا کہ ما اودا دعا ءُ چیزے آئی کرا لوٹاں، چونکہ واجہ گوشت مذہبی مردمے بوتا، واجہ آزگا گوشت۔ گڑا شے راہ ءِ نیما وتی تمبورگ ءَ کہیری ءِ توکا چیر داں کہ بلکیں واجہ زہر گینا۔ رو آئی ءِ کرا، آ کشم مردمے بی، جلالی مردمے بی، گوشی تئی ہمراہ کجا؟ گوشی منا واجہ ہمراہ گون نہیں۔ گوشی ترا چون ہمراہ گون نہیں؟ یا ہمراہ ءَ ترا گون کجا تو؟ کجا چیر داتا؟ گوشی منی تمبورگا۔ گوشی واجہ تو تمبورگ کہیری ءِ چیرا چیر داتا، ما گوشتا بلکہ تو منا ہبر دیئے۔ گڑا ناکو کسے بھی تمبورگا کاری، گوشی تو شعری گڑا بجا من کرا۔ شعرے جاں، گوشی پیشک تئی روزگار گار نہ، تئی روزی گار نہ، من ترا دست بڈا جتا، تئی روزی گار نہ۔ تو اے مطلب ناکو فیض کے کسے زندے یک بہارے کہ آئی ءَ ما گوشت کنیں۔ ناکو فیض محمد ءِ کسے کہ ما ازمی سفر ءِ گپا جنیں، ریڈیو ءَ ما گپ جت، اچھا، موتکانی سرا آئی ءَ غزل ہم گوشتا، موت گوشتا، یک دگہ کسے منا واجہ زرخان انچو پاوت کتگ کہ گوشتی وہد کم کہ قادر لاسی و شوت، آئی ءَ زانت کہ ما باز گپ جناں۔ پدا ناکو فیض محمد ءِ سرا حقیقت ءَ ناکو فیض محمد اچھے شخصیت ءِ واجہ ماجد چہ اے وڑیں مردمانی سرا تو 5 منٹ ءَ 2 منٹ ءَ گپ جت کت نہ کنے۔ من وت دوشی من گوشت، پروین من گوشت، من پیپرے نبشتہ کناں آئی ءِ بارہ۔ اچھا، من شمارا یک باز معلومداریں یک دگہ گپے گوشاں ناکو فیض محمد ءِ موتکانی سرا۔ کمے دلگوش شمئے لوٹاں۔ یک زمانگے، لالا شمئے زمانگے، واجہ رمضان صاحب ءِ شمئے زمانگے گپے۔ دبئی ءَ یک سالے یک لانچے بکی، ایم وی دارا۔ ایم وی دارا کہ استیں آ چہ گوادر ءَ در کیت ایں، آ اے تئی دبئی ءَ، مسقط ءَ، دگہ بازیں ملکاں روت بی، آئی ءِ توکا تقریباً 238 یا 28 مردم سوار بی ہمے لانچ ءِ توکا۔ آئی ءِ توکا منی یک میتگے مردمے ہم سوار بی، حاجی خان نامینی، آئی ءِ چک مردم، منی ہمساہگا، ما آناں شریا زاناں۔ اے لانچ چدا چہ در کر گوادر ءَ، گوادر ءَ گڑا اودا 7 اپریل ءَ اے لانچ خرابی پیداک بی، اے دارا دیمتر مسقط ءَ روگی بی، شپا وپسا سہب ءِ 5 بجا اچانک ءَ اے لانچ ءِ تہا، اے میل ءِ تہا بلاسٹ بی۔ براس ٹی وی میل بن کن، ایشی سجہیں مردم، 238 مردم، 28 مردم درست کسے دریا ء میار باں، لہتے سچی، لہتے میری، خدا بزاں لانچ ء چی۔ اے مووی دارا کسے نام بی 961 ء کسے لگتا۔ گڑا ایشی ء پشدر ء ناکو فیض محمد یک موتکے کسے گوشی۔ اے موتک ء پدا ریڈیو ء گوشی 963 ء، 63 ء اے زمانگ ء عطا شاد ریڈیو ء ایں، اے زمانگ ء صورت خان مری کسے ریڈیو ء ایں، واجہ بشیر احمد بلوچ کسے ریڈیو ء ایں۔ گڑا آ زمانگ ء ریڈیو ٹرانسمیشنز باز کسے وسیع بوتگاں و ہر جاگہ ریڈیو گوشدارگ بوتگ۔ گڑا ناکو فیض محمد اے ہمے موتک ء کسے ریکارڈ کا کوئٹہ ریڈیو ء۔ موتک ء کہ ریکارڈ کا، موتک شما زان ئے، موتک بلوچی ء موتک گوشاں، من خیال ء اردو ء استاد مرثیہ گوشگ بی۔ مرثیہ، اردو ء مرثیہ گوشگ بی نا، بلوچی ء موتک۔ گڑا مردمی مرگ ء سرا ہما شعر ء کسے گوشاں، آ کسے مرثیہ ء موتک۔ گڑا ناکو فیض محمد کہ وھدے ایشاں گوشی، اے ریڈیو ء کہ چلی، اے سہب ء بیگاہ شنگ بی، مردم برداشت کت نہ کناں۔ پنجگور، گوادر، دگہ جاگہ مردم گریواں، جنین گریواں، چک گریواں، مات گریواں، اے خط نبشتہ کناں کہ اے شعر ء شنگ مہ کن، ما، مئے دل نہ سگی، مئے چک وغیرہ۔ مطلب، ایشی توکا دو تاثیر ایں، یکے شاعر ء، دومی ناکو ء گوشگ ء۔ ایشی یک مثالے دگہ استیں کہ یک شعری ہنگرین یک شاعرے بوتا، سیرس، آ کسے 935 ء، آ شعر ء نام ء گلومی سنڈے۔ شما انٹرنیٹ ء سرچ کنے، آ شعر شمارا دست کپی۔ آ شعر ء اثر ہم ہمے وڑا بوتا کہ آ گلومی سنڈے مردماں گوشتا، بی بی سی آئی سرا پابندی جتا، ایون کہ آئی میوزک ء سرا نہیں کجا شو، ایون کہ آئی میوزک ء سرا پابندی جنگ بوتا۔ 933 ء شعر نبشتہ کنگ بوتا، 935 ء کسے اے وھدے کہ پبلش بوتا، شنگ بوتا، مردماں خودکشی، مزنیں خودکشی کتا، شعر توکا ہمینچو درد مان بوتا۔ ما سرپد باں کہ ناکو فیض محمد ء ہمے کہ موتک ایں، اے ہم ہمے درجہ یک موتکے بوتا کہ ریڈیو ء ایشی ء سرا اے بوتا کہ مردماں وش و بوتا، بلے مردماں دل ء نہ سگتا کہ ما اے شعر ء گوش بداریں، مردماں کاگد نبشتہ کتا۔ صدیق آزاد وتی یک ڈاکومنٹری ء سرا کار کنگ ء بی، اوشی ما ہمے شعر ء مان کناں۔ گڑا بشیر احمد بلوچ گوشی، نا سر، ایشی ء مان مکن کہ مردم نہ سگ ء، مرچی ہمینچو تاثیر ناکو فیض محمد ء شتا مان بوتا شعر ء۔ او اگاں ما ناکو فیض محمد ء رنگ ء گوشی سوت ء، سوت ناکو فیض محمد ء بلوچی ء تہا اولی مردم بوتا کہ آئی ء سوت ء اصل رنگ کسے انٹروڈیوس کنان تا کہ سوت چی ء چون گوشگ بی۔ ناکو فیض محمد ء چہ پیسر سوت ء اے رنگ مارا گندگا نہ ایت۔ رندا پدا ناکو سبزل، آنی دگہ بازیں مردماں کسے سوت ء گوشگ بندات کتا۔ اچھا، ناکو فیض محمد ء غزل ہم گوشتا۔ غزل عطا شاد ء غزل ء ہما زمانگ ء کہ ادا ریڈیو ء کارا بی، گڑا سید ظہور شاہ ہاشمی آئی ء پجیگا بارت بقاعدہ لاہور ء۔ 951 ء یا 50 ء زمانگ ء سید ظہور شاہ ہاشمی ء لہتے شعر ریکارڈ کنائینی و لہتے تو غزل ریکارڈ کنائینی و سجہیں روچ ء ورگ ء نیلی ناکو فیض محمد ء کہ تو ورگ ورگ گڑا گانا جت نہ کنے، ریکارڈنگ تئی شر نہ بی، ریکارڈنگ شر چیلو نہ کنا۔ آئی ء شعر عطا شاد ء باز خوبصورتیں شعرے، غزل ء، ایشی ء شما گوش بدارے، ناکو ء گوشتا چچو گرانیں آزاد چچو گرانیں غزل ء، بلے ناکو فیض محمد ناوانندگیں مردمے و پدا آئی ء چون ایشی ء الفاظاں کسے ادائی کتا۔ پدا رندا بازا گوشتا، عارفا گوشتا، کدہ و کیف گوں ہما بلبلیں شاری باتاں، کدہ و کیف گوں ہما بلبلیں شاری باتاں، زند بے مرگ بباتیں غما باری باتاں، پہ تئی ہاترا اے سچنیں پیگور چیاں، من میاری یا میاری یا میاری باتاں۔ اچھا، ایشی ءَ چہ ابید آئی ءَ سندھی ہم گوشتا، فارسی ءَ یک باز جوانیں شعرے آئی ءَ گوشتا، حضرت لال شہباز قلندر کہ آئی ءِ اصلی نام عثمان مروندی ایں، آئی ءَ یک فارسی شعرے آئی ءَ گوشتا کہ آ اے وڑیں کہ نمی‌دانم کہ آخر چون دم دیدار می‌رقصم، نمی‌دانم کہ آخر چون دم دیدار می‌رقصم، مگر نازم بہ این ذوقی کہ پیش یار می‌رقصم۔ او مگر، اگرچہ قطرۂ شبنم نپوید بر سر خارے، منم ہاں قطرۂ شبنم بہ نوک خار می‌رقصم۔ چونکہ ناکو فیض محمد ءَ وت پرفارم کتا، ناچ کتا، بلے پدا چون گوشتا، من نزاناں کہ آخر من وتی دوست دیما پرچا ناچ کناں۔ او منا ناز ایں، ہمے ذوق منا گون ایں، من وتی دوست دیما ناچ کناں، بالکل من ناچ کناں۔ پدا دگہ خوبصورتیں گپے آ گوشگا ایں کہ اگرچہ قطرۂ شبنم نپوید بر سر خارے، اگرچہ بھی شبنم ءِ ترمپ کہ استیں، کنٹگ ءِ سرا اوشتات نہ کن، آ ذری المی ءَ کپی، بلے منم آ قطرۂ شبنم بہ خارے، بہ نوک خار می‌رقصم۔ من ہما کسے خطرہ من کنٹگ ءِ سرا اوشتاں من ناچ کناں۔ تو مطلب اے آئی ءِ شعر فہمی واسطے، مطلب اسی کہ شعر زانتا ہم، موسیقی حوالی ءَ شعر ہم زانتا۔ و یک زمانگے ناکو فیض محمد شگانانی دیمپانی بوتگا کہ ناکو فیض محمد ءَ شعر یلہ داتگ و سوت ءِ نیمگا اتکا۔ بھئی ناکو فیض محمد ءَ لاپ لوٹی نا، شعر ءَ گوشدار و وہد وتی تبا بدل کاں، 300، 400 بند ءِ شعر کہ استیں گوشگ باں۔ اے کمال ناکو فیض محمد ءِ کہ 300، 400 بند ءِ شعر کہ استیں یاد کتگاں، در برتگاں، پاریزتگاں۔ و ہما شعراں ہمینچو کہ استیں معنوی لحاظا آنی پروناؤنسیشن ءِ حوالہ بازیں انچیں گال، انچیں باز لفظ استاں کہ ہمک مردم ءِ گوما ادا بوت نہ کناں، بلے ناکو فیض محمد ءَ کہ استیں شانا ادا کتا گوشتا۔ من سرپد باں ناکو فیض محمد اے زمانگ ءِ، اے حد ءِ موسیقی ءِ پڑا، زیمر ءِ پڑا ہما نامے کہ آ یک انسٹیٹیوٹ ءِ درجگ ءَ داری وتی جاگہ۔ اگاں تو زہیروکانی سرا کار بکنے، اگاں زہیروکاں پٹ ءُ پول بکنے، و دومی آئی ءَ ہمینچو کہ جہت، ہمینچو رنگاں، سوت، غزل، موت، دگہ بازیں موسیقی کہ تاراں کہ آئی ءَ گوشتگاں، اشانی سرا کار کنگ بہ بیت، کتاب نبشتہ کنگ بہ بیت۔ باید اش کہ اے وڑیں پروگرام مرچی ادارہ ثقافت ءَ بداشت، آرٹس کونسل ءَ بداشت۔ پروین ترا، تئی ٹیم ءَ، مہردر ءَ شاباش ایں۔ شمئے منتوار آں کہ شما مارا گوں دلجمی ءَ گوش داشت۔ سلامت بات۔ History maker Balochi.